بلے نی بگوشے شما مرچیگیں شور چی ایں؟ ما وہ یہ چیزے فکر کتگ، بلے بارے چاریں آدگرانی پرگا چی سواریں۔ آڑے میجا، یکے رفت نشتہ۔ شی ہمیں جواب نہ دا، برابر گوشے شی بلو مرتا۔ میاں تو سکیں گمی ءَ کپتگئے، حیرے ترا؟ ہاں؟ اڑے، من یک مزنیں کاری پکرا اتاں۔ اڑے، من لوٹاں یک مزنیں کاری بکناں۔ ہنچیں کاری کہ دنیگا کسا نہ کتا تئی واجہ ءَ۔ شمارا اڑے باکس گون نے؟ اے نہ، باکس کجے؟ و سیگارے کشیں۔ بیا تو سیگار ءَ سوچ۔ تو گوشگا اتئے کہ من لوٹاں یک مزنیں کارے بکنوں۔ تئی مزنیں کار چی ایں؟ واہ اڑے میاں واہ، وتی مزنیں کارا بگوش کہ ما پہ گوشدارگا درو بے تاہیر ایں۔ من شمارا ہما وہدے گوشانے، شما درو گوں منا ہمدست ببے۔ پرچا کہ یہ بلاہیں کارے، یہ تہنا منی دستا نبی، تو واجہ ئے۔ ما و ہر کارے کتہ درو ہور بیتگیں۔ انی ما چتو تہنا ترا یلہ دئیں؟ بچار، ما و شما شتگیں ہر رو مردم رد داتگ و پلتگاں۔ وتی کار شر کتہ، تو واجہ ئے۔ مرچی گڑا ہمشی ما شما نشتگیں۔ من ہیالا مرچی ما شمارا پدا مردمے ردیں پلیں وریں۔ بیا۔ السلام علیکم۔ السلام۔ واجہ دلوش ہمدا نیاتکگا؟ بلے آتکگا، بلے دراتک شو۔ واجہ ترا باکس گون نی؟ او واجہ، منا، من یلا باکسے گون۔ او، بیا۔ وشے گڑا شما نشتگے۔ اللہ میارے۔ نا، نا۔ یہ رندی ما مردم رد ندیں تو واجہ ئے۔ گڑا چطور کنیں؟ رئیں دلوت رستراں رد دیں؟ من گوشاں یہ رندا میا دلمانگے ناکشنبے لاگا رد بدن۔ بے فائدے گندگاں مجن۔ وتی ناراض جیکاں پیش مدار۔ بے فائدہ میں آڑا۔ تو زانا یہ رندی من چی کناں؟ یہ رندی ما وتی مستریں دژمنا رد دئیں۔ اڑے میا، تئی مستریں دشمن کئے زانو؟ ہما کسیں کہ مئے بلک و پیرک رد داتگاں، تو واجہ ئے۔ ہاں، یہ رندی تو دلمانے کپتگیں پیرمردے وتی بلک و ہمسروگے رد بدیے۔ چوش بگوش۔ شما چہ ناکو شمبے لاگا ہم احمق ترے۔ دنیگا نزانے شما منی مول مراد چی انت، تو واجہ ئے۔ دا تو وت وتی گپا مجنے، ما تئی دل ہبرا چطور زانیں نگبت؟ منی حالا میا سر برابر نہیں، اشی ہوش ٹگلتا۔ جو مزن مردم ہبری وارتا۔ جمعہ تو بس کن۔ او میا، بارے تو لوٹے کیا رد بدیے؟ من لوٹاں شیطان ءَ رد بدیاں، شیطان ءَ، ابلیس ءَ، ابلیس ءَ، تو واجہ ئے۔ ایشی مانا ایش کہ جمعہ راست گوشی، میا تئی ہوش برابر نہ۔ منی ہیالا میا ءَ نہار ءَ چرس کشتگ ءُ آتکگ۔ شما اڑے بس کنے، او میا، تو دلمانے کجا شیطان ءَ رد بدیے؟ ہما شیطان ءَ کہ مئے بلک بی بی حوا، مئے پیرک مہتر آدم رد داتاں۔ چہ بہشت ءَ در کنائینتاں۔ مارا بدبہت کو تو واجہ۔ آو ہاں، میا ءِ دستاں چشیں کار بی، یہ کمبت وتا چہ واجہ آدما چہ بلاتر حساب کن۔ میار ہم نیستیں، پرچا کہ واجہ آدما کس رد نہ داتا۔ بلے میا یا چلک و چاشی دگہ بازینے رد داتگاں، بس ہمے شیطان سر اتکا۔ من گوشوں میا دلمانگی شیطان جاگہ ءَ وت دست بگری۔ شما پہکیں بیکاریں مردمے۔ میاری مناں کہ اینچکیں بلاہیں ہبرے شمئے دیما من پدر کو۔ شما الما پہکیں نابودیں مردمے، تو واجہ ئے۔ نہ اڑے میا، تو زار مکن۔ تو اگاں انچیں سوج راہے زانئے کہ شیطان رد دئیگ بی، گڑا بگوشی۔ بچارے پدا مکندے، یہ مزنیں کارنامہ یے۔ اگاں ما وت کار توکا سوبین بیتیں، گڑا تو زانئے چونچو مردم مئی سببا شیطان رد دئیگا رکیت، او واجہ ئے۔ اوڑے میا، تو راست گوشے، اگاں ما شیطان رد دا گڑا برابریں۔ دنیا پورا بہشتے بیت، اے شیطان ءَ کس دپی جستے ہم نہ کن۔ ہمے شیطان ءَ مردم ناراض و ناتپاک کتگ انت۔ وہدے کہ شیطان ما رد دات، اے دنیا ءِ نارضائی و ناتپاکی ہلاس بیت۔ بچا، ما شما یک یکا شیطان گورا رئیں۔ یک برے وتارا آئی مرید کنیں، رندا کہ مارا موہ و دسترسی رست، گڑا آئی ءَ ما ہنچیں ردی بدییں کہ شیطان سر توک توار بکنت، واجہ ئے۔ بلے ما شیطان ءَ چطور رد دیں؟ بچا، ما کہ شیطان گورا بیں، شیطان ءَ ما زانیں کجام کار دوست بیت، کجام نادوست۔ بس ما آئی ءَ کنت کنیں، ہما کہ آئی ءَ دوست نہ بی، ما ہما ڈول کنیں، تو واجہ۔ چو کہ میا گوشی، یہ باز مشکلیں منی ہیال ءَ۔ میا ءِ نقشہ ہراب نہ انت، بلے دنیگا پورا نہ انت۔ ما شما بایدیں آئی ءَ کمک بکنیں تا آئی نقشہ پورا بہ بیت۔ شیطان رد دیگ چون آسان نہ انت، میا سرپد بی۔ شیطان رد دیگ چو گران ہم نہ انت جمعہ۔ بلے انچو کہ میا گوشی، تا ما وتارا گوں آئی ءَ ورتور مکنیں، چو ما نزانیں چطور نقشے بکشیں۔ حق توئے۔ منی مول مراد ہمشیں کہ کیا آیا گوشت۔ گڑا شر انت۔ بلے اول پرا بلے میا وتر رو۔ اگہ شیطان ءَ وتی مریدی ءَ قبول کو، ما ہم گڑا آیا کار رئیں شیطان گورا۔ ہرچی شمئے صلاح، گڑا ما ہنی پاد کاں روں شیطان گورا، تو واجہ ئے۔ بلے تو وتی گڈی حالاں مارا بدئے کہ ما کم کم وتی گورا بیائیں۔ بچار، شیطان پیش مکپیت و ترا رد مدنت۔ ایشی ءَ گوشنت ابلیس۔ گوئی وارت اڑے، ما کہ ور روگاں یا رد دئیگا، گڑا مارا چی کت کنت واجہ ئے؟ میا اگہ شیطان رد دات کن یا نکن، بلے بزاں من دلجموں کہ شیطان میا رد دات نکن۔ ہاو، مئے بلدتریں و داناتریں مردم ہمے میا ایں، بس اشی سرک برے برے گوات کن۔ بلے خیر، یہ گپاں شما بل ئے۔ میا تو بگو تو کدی گرو شیطان گورا؟ من وا ہمشی ہنی پاد کاں روں۔ بلے گوشنت کہ نیکیں کارا دیرا مدارے تو واجہ ئے۔ شیطان سرا واجودا ور رحم بکن۔ میا نیت سک خراب ایں۔ شما ہمے کار خراب ایں۔ شما نندے مردم ٹٹولی مسکرہ کنے تو واجہ ئے۔ بلے شما یاد بکنے، اگہ شیطان من دار دپا ندا، شما رندا بگو تو واجہ ئے۔ مزار جان، تو تہنا ئے وا؟ تئی پت و مات کجا؟ او، تو تپیگ ئے وا؟ ترا دکترا برتگ ئے یا نا؟ ناکو، تو دلپاکی ئے۔ منی مات پتاں ہچ فرصت ہست منا دکتریا ببراں؟ تئی ما کجا ہدایا برتہ؟ منی اے گوارا وا ہچبر لوگ نزیری۔ اشترا گزا بینگے چرتہ، کمبا پہ لوگ پہ لوگ ایں۔ من ما مرچی بلک میتگا شتہ، زی تری میتگا بیتہ۔ باندا ارادہ ہست انت تئی گوار میتگا براں۔ گڑا تئی پت کجیں ظاہر نہ انت؟ آ گیش وتی سنگتاں نہ انت، پمیشکا مارا نہ کپی۔ ہئو، شامراد بات کپتہ، ایشی گوش گرگ لوٹنت و جرندی تچک کنگ لوٹی۔ مرد و دنیگا وتی جن و چکاں ویل داں لاتان رندا کپی۔ شر، تئی پت و مات لوگا یکجا ہور باں، یکجایا ننداں یا نہ؟ ہئو، بلے آ روچا من لوگا نشت نہ کناں، پرچا کہ گیشتر جاک جنت۔ شر، گیشتر یہ چی ہبرئیگی جاک کناں؟ من مات گوشی برو کار کن، یہ سنگتان ہمراہیا ویل کن۔ من پت من موتا گوشی لوگا بنند، گندکیاں ویل کن۔ گڑا دوئیں چی گوشاں؟ یک دگر گپ گرگا تیاراں یا نہ؟ اے نہ کدی۔ دوئیں انگہ گیشتر یک دگر ءَ ڈوباراں۔ او، جن و مرد تپاک بیگ اژدری ایں، اگاں نہ گیشتر چشیں لوگ بربادی و تباہی نیمگا رواں۔ مزار جان، تو گڑا موتر سرا نشت کنئے؟ آؤ ناکو، موتر سرا نشت کناں۔ گڑا بیا ریں ترا برو دکترا۔ ادا کس نی۔ آ کجا گو؟ تو اتکے پہ منی شوہازا، اے منی دچار کپگا کجا روئے؟ سلام علیکم۔ سلام۔ بس بے ادب، تو نزانے منا سلام کس نہ داں۔ ہمے شما بنی آدم یک دگرا سلام دئیتا و سلامتی ءِ دعا خیر کن۔ منا سک کنت بیت۔ تو بزان کہ من ابلیساں، ابلیس، ہما کہ گوشنت، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ کس شیطان ءِ سلامتی ءِ دعایا نہ لوٹی۔ ہاں، چہ منا ردی بیتا، گڑا منا پہیل کن، واجہ شیطان۔ ہیر، گڑا من چی بگوشاں؟ تو ہچ مگوش، بس برو چدا چہ۔ پرچا کہ اے تئی وڑینانی جاگہ نہ انت۔ برو، برو۔ نہ، واجہ شیطان، ما آتکگاں تئی مرید باں۔ منا پہ وتی غلامی ءَ قبول کن، تو واجہ شیطان ئے۔ تو منی مرید بیت نہ کنئے، گم کن وتارا۔ منا بازیں جی و جان وش نہ بی۔ برو! اناں، ابیسیں شیطان، منا چو مگلیں۔ منا باز انتظار بیتا، تو واجہ ئے۔ تو منی مریدیا کت نہ کنئے۔ برو! منا تو ہر چی بگوشئے، من ہما ڈول کناں۔ بس منا مگلیں چدا چہ، تو واجہ ئے۔ بچار، اے مزنیں ہبرے تو کنگا ئے۔ رندا گڑا ترا گرانا کپی۔ گڑا مگوش کہ شیطانا منا رد دات۔ وتی پگرا شر شرا بکن۔ پرواہ نی، من درستیں پکر کتگاں تو آتکگاں۔ منا بچکاس بچار تو۔ تو گڑا برابر منی مرید بئے؟ ہاؤ، منی گڈی واہگ ہمش انت، من تئی مرید بباں۔ تو واجہ ئے۔ تو یک برے بگو، تو دنیا ءِ توکا کجام کجام بدیں کار کتگاں؟ من وتی ہمساہگ مردم ناراض کتگاں تو پریشان کتگاں۔ مردم رد ہم من داتگاں۔ باز برا من وتی نماز نہ کتگاں، روچگ نہ داشتگاں، من دروگاں بستا، مردم کلاگ زورتگاں، گیبتاں کتا، دگہ چی لوٹئے تو واجہ ئے؟ اے چی گپتا داشتا تو واجہ ئے، تو واجہ ئے؟ بند کن وتی واجہیا، تو واجہ ئے۔ من چتو بکناں؟ یہ من دپا نشتہ تو واجہ ئے۔ من زبانا ہیل کتا۔ اگہ من زبانا برئے بلے تو واجہ ئے۔ شریں، شریں۔ تو بگوش، تو نشہ ہوں کنے؟ سگریٹ من بے حساب کشاں۔ مشوک آں حد کساس نی۔ بلے چارس من سئے بر کشاں۔ صحبا، ظہرا، شپا۔ اے پہ ہیچ، یک رندے ترا ہیروین ہوں کشگ لوٹی۔ مرچی بیا ادا منی کرا بنند، شر ہیروین بکش، برابر بئے۔ و دگہ پرے ہوں ہر روچ بیا انچو ہیروین بکش، دانکہ سئے روچا، سئے روچا رند گڑا من ترا گوشاں کہ ترا چے کنگ لوٹی۔ واجہ شیطان، اناں۔ حبیثیں شیطان، چرس تو ہرچی بوشے من کشاں۔ بلے ہیروین کشگا منی مات پت جنین سہی باں، منا لوگ نزدیک نیلاں۔ تو واجہ ئے۔ تو کہ ہیروین نہ کشے، گڑا منی نزدیکا میا۔ برو من تئی شکلا مگنداں۔ دنیگا اے منی اولی شرطی کہ تو چو کنگائے۔ مشکل تو دیمترا منی آدگہ ہبرا پورو بکنے۔ یہ کمبخت چو منا وتی گورا نئیلی۔ خیر، پرواہ نیستیں۔ مرچی کمکے کشاں۔ من چرسی آں۔ ہیروین عادت نباں۔ بلے شیطان ء راہی روں گوں۔ یہ کمبخت مئے مزنیں دژمنے۔ ہاں میاں، تو چے چوٹل جنگائے؟ تو من نام چطور زانئے؟ من دنیا ء کئی نام ء نزاناں۔ تو بزگ کئی باگ ء بٹاگ ئے؟ چو بی کمبخت زان، من چی واسطہ آئی گورا آتکگاں؟ یہ اگہ بزان، من درستیں نقشہ حراب باں۔ آ، ترا چونے؟ گوں وت ہبر کنے۔ تو بگوش، ہیروئن کشے اگاں نا؟ اگاں نا، بپرمایاں وتی پوجا، ترا ما ببراں کورا۔ نا، بے غیرتیں شیطان، لعنتیں شیطان، بے حیائیں شیطان، من تیاراں ہیروئن کشگا۔ گڑا بیا منی گورا بنند و شر بکش۔ بلے لعنتیں حبیثیں شیطان۔ اے میاں ء شر دیر کو وا۔ مرچی چار روچ انت کہ شتا، ہچ حالے نیست۔ میتگی شتاں جوست کو، آوا پریشان تاں کہ میاں آودا ہم نیاتکا۔ اے نگبہت ء بارے چون بیت کہ دگہ پرے گار بیت۔ منی حیالا تی نگبہتا شیطان کر شر وش بیتیں۔ کیپ وش گمے نشتہ۔ وتی مات پت، وتی جن چوک، مئے وڑیں سنگت درست پراموش کتگاں۔ ایشی حال گرگ لوٹی، یہ پہکا پہک بے توار ایں۔ ما و نزانیں کجا برویں، بچار نی۔ شیطان گورا۔ پرچے کہ آئی شاور ہمو دئیگا۔ بچا، ما درو یپارگی نرویں۔ اگاں ما درو یپارگی برویں، شیطان گڑی۔ گڑا ما آئیا رد دات نکنیں۔ من گوشاں پیسرا من رواں، حال احوالے گراں کہ میا بریں چی کنگئیں۔ بلکیں میا دگہ نقشے کشگئیں۔ ما اگاں یکپارگی برویں، گڑا مئے نقشہ ہراب بیتیں۔ او کیا، ہرچی بئے تو وت، گڑا تو کدی روئے؟ ہر وہدے کہ شما بگوشے۔ تو ہمے ہنی برو، ما کمے پریشان ایں، پرچے کہ میا سک دیر کو۔ خیر، گڑا ما ہمے ہنی کراں۔ ہاں برو۔ واشیں، پہ شمئے اجازتا۔ اللہ میارے۔ واجہ، ابیسیں شیطان، ملعونیں شیطان، لعنتیں شیطان، مرچی منی حالا سک ہراب ایں۔ مرچی من دست پاد کران جنگایاں۔ یہ سئیں روچان توکا تو منا شہر ہیروین نکو۔ مرچی کمکے ہیروین بدے، من کشوں، من مرتوں تو واجہ ہے۔ ہیروین گران ایں، اے درست پہ زراں، مپتا نرساں، بازارا مچ انت، برو بزیر و کش۔ منا آنی زر گون نیت تو واجہ۔ منا یک کملکیں بدے۔ من رندا زراں ترا چنون دیاں تو واجہ۔ ہیروین پہ وام نبی، نی برو وتی میتگا۔ برو! اے نا حبیث جان، ملعون، لعنتی، زہر مار، منا یا تو شکیہ بدے، باور کن منا درداں کش، من شت نکناں لوگا، تو واجہ۔ من ترا بس پہ یک شرطے ہیروین دیاں، شر بکش، داں سیر بکنے۔ منا تئی ہر شرط قبول ایں، بس منا ہیروین بدئے تو واجہ۔ شر، تو منا اے بگوش، تو چی واسطہ منی گورا آتکگتے؟ ہاں، من آتکگتاں تئی مرید بباں۔ بچار میا، دروغ مبند، تو منی رد دئیگا آتکگتے۔ تو وتی سنگتاں گوں شور جتگا کہ ما اے رندا رویں، شیطانا رد دئیں۔ تو وتا بودیگ تر کت و پیسر آتکے۔ ہاں، بوش انچو نہ؟ ہاں، تو مئے درستیں گپاں سرپد ئے۔ ہاو، شیطان جان، لعنتی، تئی گورا دروگ بندگ نہ بیت، تو واجہ ئے۔ گڑا نی تئی مول و مراد چی انت؟ منا رد دئے؟ نا، ابیسیں ملعون، ما گو وارتا۔ تئی رد دیگ مئی کارے نہ ایں۔ چو مگوش، گڑا ترا ایمنی نہ دیاں۔ تو بس منی شرطاں گوش دار۔ نا، منا ہیروین بدئے۔ اے درد چو زیما منا تیز جنگا آیاں۔ منا تئی شرط قبول ایں۔ تو وتی ہما سئیں سنگتاں ہوں ادا بیار و وتی پیما ہیروینی ءَ بکن۔ ہا، ہا، ہا۔ ہاں، او بلکیں ہیروینی نہ باں۔ تو باریں بیتے۔ ہاں، ہو، اگہ تو رد بدیئے، او دمانا ہیروینی باں، تو واجہ ئے۔ منا نی کار نیست، منی نمائندہ تو ئے، آیاں تو وت رد بدے، او ہیروینی ءَ بکن۔ ہا، ہا، ہا۔ آنی واجہ شیطان، ہچ من سر پر نہ کن۔ تو مہربانی ءَ بکن۔ منا کامل ءَ ہیروین بدئے۔ من کاشوں رند تئی ہاترا یا ٹوٹلی جنوں گڑا۔ اے، پرواہ نیست۔ انی ما ترا کمیں ہیروین دیاں، بنند و شر بکش۔ مہربانی، مہربانی۔ شیطان جان، ابیس، لعنتی۔ اگاں بکشے تو چرس و ہیروین، اگاں بکشے تو چرس و ہیروین، نشان و رسوائے بہ جہانا۔ پروشنت دوئیں چم، زبان بیت مل، پروشنت دوئیں چم، زبان بیت مل، روان بئے راہ تترانا۔ مرگ، مرگ۔ نہ اعتبارے، نہ کاروبارے، نہ آبروے، نہ نام و ننگے۔ ذلیل و وارے جہان چماں، کہ نئے کمال و نہ شکل و رنگے۔ نہ مال جلیت تئی گرنچ و رداں، نہ مال جلیت تئی گرنچ و رداں، نہ گوشت و ہونے تئی جسم و جانا۔ اگاں بکشے تو چرس و ہیروین، نشان و رسوائے بہ جہانا۔ اے چپل گوشے دلوش ہے گا۔ پر دلوش دا چی کن من لوگا۔ السلام علیکم۔ علیک السلام۔ مزار جان، تئی مات ہمدے؟ سروں سیریں کہ زاماتوں کلیریں۔ لوگ صاحبا معلوم نہ کہ آئی جنین کجیں۔ تو کجا ئے شاہ مراد؟ تو ہمے دنیا ء زندگی کنگا ئے یا نہ؟ ترا چون ایں؟ تو نہ لوگا ئے نہ بازارا۔ دلوش، من ہمدا آیاں۔ لوگا، بازارا، سنگتانی گورا، منی کسانکیں دنیا ہمش انت۔ من دگہ کجا رواں؟ بچا شاہ مراد، اے پیما زندگی روچ پہ روچ تئی بدتر بی۔ بچا مزار جانا، اے نہ ترا گندی نہ وتی ماتا۔ مات پت ہستاں، بلے چو بی نیستاں۔ اے لوگ تئی دلگوشی ء لوٹی شاہ مراد۔ گار بیتیں آ رمگ کہ شپانکے واب بہ بیت و چہ وتی رمگا چہ بے سد بہ بیت۔ چی بکنوں؟ دراہیں روچا بنندوں، اشانی پانکا بجنوں؟ شر انت، تو منا گڑا سوجے بدے۔ تو ہما بتل نہ اشکتگ گوشتگ ئے نگنا شیرکن کن بوار؟ برو کار کن، وتی زندگی ءَ برابر کن۔ جن ءُ چکاں پہ دستے بدار، وتارا ءُ وت چکاں کس چمدار مکن۔ اے چک ءُ جن ءِ ارزشا بزان، نہ کرزی چورہ بے ماتیں، وتا زری حرام باتیں۔ کار، کار، دلوشہ تو پورا اے ملکا نئے۔ اے بازار من دہ بازار کتا۔ مئے ملک جندا کار نی، ما پرچہ میاریگوں؟ بچا شامراد، اے لوگ، اے چک تئیگ انت۔ اشانی فکر ءُ ہیالداری ترا کنگ لوٹی، اگہ نہ چہ زندگی ءَ پشت کپئے۔ تو نہ اشکتہ گوشتگے وپتگیں مرد میش نر کاری؟ تو وپ بزان، وتی ذمہ داری ءَ وپ پورا بکن، وتی جن ءُ چکاں پہ دستے بدار۔ من ہر وھدا لوگا کایاں، من نازگلا نگندوں۔ من مردینی اوں۔ وھدے کہ نازگل ءِ مہرا نگندوں، منا وتی دوستانی مہر کشان کننت ءُ وتی نیمگا براں۔ تو وش شر زانئے، وھدے مردا لوگا مہر مرسیت، آ مرد ءُ آ لوگ دوئیں پروشت ءُ پروش باں۔ دلوش انگہ ہم دیر نہ انت، تو نازگلا سرپد کن۔ اگہ آ شر بی، من ہم شر بوں۔ خیر، انچو کہ من ترا سوج داں، آئی ءَ ہم سوج دیاں۔ خدا بکن شما سرپدینانی سرپدی ءَ سرپد ببے۔ خیر، من گڑا رواں۔ تو بنند نہ۔ نہ، من رواں۔ بنند، سبارگا گوما بدار۔ نہ، من رواں۔ اللہ باہوٹ ئے۔ مزار پلوک، برو پیال میں شو چائے وریں۔ سلام علیکم۔ ادا سلام جاگہ ایں۔ ہدا ترا نیک بند بکن۔ تو نزانے یا بیسیں شیطان دربارے۔ تو واجہ ئے۔ کجیں تی ابیسیں شیطان؟ آ ہمیدیں۔ بلا ہر کس آئی گور روگ نیلا۔ شیطان بے ارزشیں چیزے نہ۔ تو واجہ ئے۔ ہو، بلے ترا چون انت؟ کرگ تاک پیما زر ترتگ ئے۔ اے چار روچ انت تو پہکا گار ئے۔ آنگو تئی پت و مات و جن و گونڈیں چک درو پریشان انت۔ اڑے آیاں بل۔ ادا انچیں وشیں جاگاہے، مردم پاد کہ ادا کپت، آیاں پاکان شموشی۔ کمبا، تو گو من شیطان رد دیاں، من گوشاں تو وا رد کپت ئے۔ من اڑے چو رد نہ کپوں، من نقشاں کشگایاں، شر بی کہ تو آتکئے۔ مرچی من ترا براں شیطان گورا نہ۔ تو جمعہ یا شامراد ہم بیار۔ ما شما چاریں نفر کہ یک جاگہ بیتیں، چیا راہ رنگوں۔ اے پہ ستک دل مئے شمئے بلاہیں دژمنی۔ واہ اڑے میاں واہ۔ ما زانت کہ تو مپتا انچو دیر نہ کنئے۔ ترا نقشے ہستیں، گڑا بریں تی شیطانا چاریں۔ آئی گور روگا سئے روچ لگی۔ آ چو وتی گورا نئیلیں تو واجہ ئے۔ پو، ایشی مانا اشیں کہ من سئے روچ یک ڈولا بنندوں، چو من بیزار بوں۔ اے شیطان دربارا یا وشی ہستیں کہ مردم بیزار نبی۔ چی وشی ئے؟ چطور مردم بیزار نبی؟ ایشی گورا لہتے سیگار ہستیں، من پہ مپتی واسطہ کارانے۔ چشی سیگاراں یکے تو بکشئے، درستیں دنیا گماں تو بے حال کنئے۔ اڑے یک دانگے بدے چارانی۔ بلے۔ یہ نہیں۔ واجہ سیگار اشیں۔ بیا دپئی کہ من ڈیلے جنانی۔ دپئی کن، دپئی کن۔ اگاں بکشے تو چرس و ہیروئن، اگاں بکشے تو چرس و ہیروئن، نشان و رسوائے بہ جہانا۔ نہ اعتبارے، نہ کاروبارے، نہ آبروے، نہ نام و ننگے۔ ذلیل و وارے جہان چماں، کہ نئے کمال و نہ شکل و رنگے۔ نہ مال جلیت تئی گرنچ و رداں، نہ مال جلیت تئی گرنچ و رداں، نہ گوشت و ہونے تئی جسم و جانا۔ اگاں بکشے تو چرس و ہیروئن، نشان و رسوائے بہ جہانا۔ سلام علیک۔ علیک سلام، چطور ئے شامراد؟ جوڑ ئے، دلوش؟ برابر ئے، وش۔ شکر برابر۔ دلوش جان، تو نازگل ہچ سرپد نہ کو۔ آئی واگ و مہار یلس انت، آ منا ہچ وڑا نہ مرینگ انت۔ مرچی سئے روچے لوگ یلہ کتہ، تئی لوگا نشتہ۔ واجہ شامراد، تولگ پہ جوانا رو، جوان پہ تولگا نئے۔ آ زاریں، آ گوشی شامراد ہچ منیگ و منی چک دلگوشیا نہ کن۔ اے گپا راست گوشی۔ آ مرچی سئے روچ منی لوگا انت، بلے ترا اینچو سما اوں نی کہ بیائے لوگا وشان بکنے، بیارئے وتی لوگا۔ آ چہ لوگا من نہ کشتہ، اے لوگ آئی لوگ انت۔ آ بیایت ادا، ما نندیں، دو پہ دو وتی اے وتی گپان جنیں۔ اگاں من بیائیں آ ودا آ میایت، پدا جاک جنگ نازگل عادت انت۔ اودا جاک بجنت، تئی ہمسایگانی گورا وتیگ، منیگ و تئی سبوکی بکنت، اے منا وش نبی دلوش جان۔ دل نادان انت کہ دشمن پنداں کپتہ۔ جاہے کئیت اے تل توکاں اے نیکیں کاراں یا دشمنی کنگ انت۔ یا و شما دوئیں اے عمرا انگہ نادان ئے۔ دو روچے منی مزار جان ہم منا یلہ داتہ، وتی مات پادی داشتہ، منا دوئیناں تہنا کتہ۔ وہدیگاں راست گوشتہ شامراد جان، زورا وتی جانا کن، شاہی کلگے آباد کن، گڈا پہ جنے شوہاز کن۔ اشتاپیں سیر عاقبت و انچو بی، تئی گوں نازگل سیر پیمائی بی۔ دلوش جان، بتل متلاں سوچ، نی تو پما یک توجیلے بکن۔ ملا پازلا گوشتہ کہ مشکلیں کاراں کماشاں پیسر کن، چو تئی وڑیں واجہاں۔ تو منی گوں نازگل کماش ئے، مستر ئے، واجہ ئے، نی تو پما یک راہے در بگیج۔ ما نی پہ شمارا چہ راہے در بگیجوں باریں؟ نی آپ سرا چہ سر گوستہ واجہ شامراد۔ نہ واجہ، انگہ آپ سرا چہ سر نگوستہ، انگتا دیر نہ انت۔ راہ ہمش انت کہ بیا منی لوگا نازگلا وشان کن و بیاری، اگہ نہ رندا ہبر چہ ہلوتا گوزی واجہ شامراد۔ نازگلا پیسرا ہچبر چو نکتہ، آئیا بے منی جستا پاد ڈنا ایر نکتگاں۔ من نزاناں نازگلا چی بی۔ من چی کت کنوں؟ منی دل باز لوٹی۔ ملگ شر زانوں، بلے آستیگوں لکاں۔ نازگل گوشی کہ شامراد گنوک و پہوالے، آ جن و چکاں گوں شر نہ انت۔ نازگل نی منا گنوک و پہوال گوشی، نی تو وت بچار، اے وڑا نی من گنوک نبوں، دلوش جان۔ تیراں مجن پہ تچوکی، کاراں مکن پہ گنوکی۔ نی ہمش انت، اوپارا چہ دستا یلہ مدئے۔ منا یاد انت، نازگلا گوشت کہ سیاہیں شپا ڈنگرانی تہا روگ نادانی یے۔ آ ترا میاریگ کن۔ آ گوشی، من چو نیاں دانکہ شامراد وت منی رندا مئے۔ و اگاں آ منی رندا مئے، گڑا منی سوناں بدن۔ نی ہبر چتر انت۔ ہاں؟ چی گوتو؟ من گڑا نی روں کہ من بازکاریں مردمے آں۔ تو وت دل ءَ حیال کن و شریں فیصلے بکن۔ وش ایں گڑا۔ مراد بات ترا تو برو آ تئی راہیں۔ منا بل پمن ہدا بادشاہیں۔ مراد بات ترا تو برو آ تئی راہیں، مراد بات ترا تو برو آ تئی راہیں، منا بل پمن ہدا بادشاہیں، مراد بات ترا تو برو آ تئی راہیں۔ کتا قسمتا مئے گوں تئی شور باطل۔ کتا قسمتا مئے گوں تئی شور باطل۔ منی گوں وتی وہدیگیں کسواں بل، منی گوں وتی وہدیگیں کسواں بل۔ من گوشتگ دنیگا منی گپ ہماہیں، مراد بات ترا تو برو آ تئی راہیں۔ تو پریچ واد پرچیا ریش ٹپاں۔ تو پریچ واد پرچیا ریش ٹپاں، مجن گوں منا مئے گنوکی ءِ گپاں، مجن گوں منا مئے گنوکی ءِ گپاں۔ مچار تو میار بار و کئے بے گناہیں، مراد بات ترا تو برو آ تئی راہیں۔ نہ لوٹاں مں سیاہیں شپاں مرچاں گموار۔ نہ لوٹاں مں سیاہیں شپاں مرچاں گموار، گماں پیش داشتگ منا روچ استار، گماں پیش داشتگ منا روچ استار۔ کئے آباد بیت، کئے پہ کئیگی تباہیں، مراد بات ترا تو برو آ تئی راہیں۔ منا بل پمن ہدا بادشاہیں، مراد بات ترا تو برو آ تئی راہیں۔ تو گڑا مرچی منا سگریٹ نہ دیئے، ما مرتوں، منی سجیں ہڈ بند درو کرانٹ جنگاں، دل شی کوکار کن۔ گیاں جان، نن ترا یہ سگریٹ نہ رساں۔ ہاں؟ سگریٹ نہ رسے؟ گڑا چو منی درندے بری وا۔ تو واجہ تو زانئے سگریٹاں چی مان بیتا؟ این؟ چی مان بیتا؟ سئے روچیں تو ہیروین کشتا۔ نی تو پورویں ہیروینی ئے۔ کمبا شوم، تو منا ہیروینی کو، من باد باد بیتو، منی میار گناہ چیئے؟ من جنم میں، من نیشہ تو بروش۔ تو تک شیطان ہبر سرا انت، ہیروین مفت انت۔ ہاں؟ ایشی مانا ایشی، شیطان منا ترا دوینا رد داتا۔ نہ وے، شیطان مارا رد دات کن۔ شیطان ہم وار رد دیں۔ تو ہمینچکو منا نیکبت آنا مکن کہ میں نقشہ کامیاب نبیتا تو واجہ ہیں۔ منی فکر ما ہیچ گانا نہیں۔ تو یک بری جمی سگریٹاں من یکی بدے، منی حالت سا خراب ہے۔ بیا، گوشتوں وتو۔ ہاں، واشیں سگریٹ یا دمی واشاں۔ یہ مشوکی ہے، شوم سگریٹ ہی نہیں آوا۔ سگریٹ دے گا ما اتر دیوں۔ بل کم کے صبر کن، وہ شیطان کئے گوں تو میلی، تو واجہ ہیں۔ نا، من سگریٹ مکانشوں، منی حالات ہمے ڈول ہیں۔ اوئے شیطان پیداگیں۔ بچا شیطانا جی جان نہ کنے، جی جان اصلا وش نبی۔ زائی بدئے، ہبری بدئے۔ گڑا دل وش بی تو واجہ ہے۔ سوت کن میں شیطان۔ شوم گوں نقشیاں تو مارا باد باد کن۔ ما شتگ تیں غریبیں رد داتگا، مرچی میں حال چوش نیا۔ غریبان رد دے گا ہیچ مسئلہ نہیں۔ مرد و شیطان رد بدن کہ نیکبن شیطان رد دے گا جاگہ ہستیں۔ ہبراں تو دانگ نہ بئے، تو منا سگریٹ نہ داں، منی حالاں ساہ کنا بئے۔ چون شمارا رسوایا؟ ہاں میا، تئی سنگت چطوریں؟ ہمیشیں بازگیں سگریٹی لوٹی تو واجہ ہیں۔ یک سگریٹے نہ، ہزار بلوٹی، بلے یک برے منی شرطا قبول بکن۔ من شرط مرد نزانوں، منا سگریٹے دے مارو میتگا۔ روئے برو، بلے ترا چشیں سگریٹ نہ رسی۔ تو وا زانے، ترا اگاں اے سگریٹ مہ رسی، گڑا تو زندگ نہ بئے۔ روئے برو، آ تئی راہ ہے، برو۔ یار، منا یک دانگے بدے من راؤں۔ ترا بنڈکی ہوں نہ رسی۔ اڑے، شیطان ہبراں بگر، میتگا چیا ہستیں نیکبا؟ ادا اڑے اگہ تو یا سیگارے بکشے، درستیں دنیا پورا تئیگیں۔ میتگا ابید کہ گم پریشانیاں نیکبا دگہ چیا ہستیں؟ تو واجہ ہے۔ ہو، بلے اودا منی برات گوار، منی جن چوک، درو پریشان آں۔ نہ وے، انکا پہ کئی کی پریشان بی۔ یہ بات بات بس تئی حیال ہے۔ دگہ تو و شر زانے کہ کسا تئی ضرورت نہیں۔ تو لوگ روئے شر، نہ روئے شر۔ چدو منی ضرورت نہیں۔ منی دو دانہ کسانیں براتاں وانگا ہیں۔ دو گواراں جنے من سئے چکا۔ ایشانی ہرچ دے ما وتاں۔ من کہ مباں باریں ایشانی حال چی بی۔ یہ وتی ہرچاں وایا ڈولے درگیجاں۔ کسا شت نہ کشی اڑے۔ تو کہ سگریٹاں دپاں بکنے، یہ حیال پریشانی وچ تی کرا گار با۔ نہ، من روں، تو ہیچ دوستی نہ۔ تو یا منا شریں سوجیاں نہ دا۔ برو، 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 آ تئی راہ۔ شیطان، یہ و شوتی مونتی۔ کجا رو؟ درد شیا شیلا رو نا، انی پدا کئے۔ میاں، تاں دومی شیطان ہے۔ منا واللہ من شت نہ کناں۔ منا بس یا سگریٹے بدے۔ من دیکھ برے اصلا ادا نیایاں۔ تو پدا آتکئے۔ سگریٹ و منی نا دوست، من یکے ترا بدیاں۔ شیطان چو و ندانتے۔ تو واجہ تو آئی شرطاں قبول نہ کنئے۔ من سوتکئے شیطان کو شرطاں۔ من جانداں پہ مروں۔ نلوٹاں اڑے شمے سگریٹ۔ من ایشیں پدا روگاں۔ شیطان، ایو پدا شو، نی چطور کنے؟ کجا رو؟ اے پدا انی کئے۔ من ترا گوشاں، وسواس اشیا نیلیت روگا۔ بلے اے رندا کہ کئیت، تو انچیں سگریٹے دپا کن، سوت پہ سوتی کن۔ ترا کہ سگریٹ کشگا گندی، وسواس گیشتر بیت۔ بلکہ نیایتیں۔ آہے پیداک انت، تو سگریٹا کشگا لگ۔ ظالماں، ناانصافاں، شما، من مرگاں، شما من سگریٹے نہ دیاں، ناانصافاں۔ میاں تا دگبریں وہدا نیائیں، ترا کار نہ کبیں۔ چون کناں دوست، تاں تک شیطان ہبرا مگرے، ترا اڑے سگریٹ نہ رسی۔ آ، تو ہمشیں کشگا آیاں۔ آ، بلے ما و شیطان ہبرا آیاں۔ شریں، تو چہ ہمے وتی سگریٹ منا سوٹی بدے۔ برو مانگو۔ شیطان شیدا منی سر بانا اوشتاتا۔ اگہ من ترا سوٹی بدیاں، رندا من وت نہ رسی تو واجہ ہے۔ خیر، پرواہ نیست انت۔ تو اے شیطان، منا تئی شرط قبول نہ۔ منا سگریٹے بدے۔ وتی آ دوئیں سنگتاں بیار ہمیدا و انچو ہیروئنی بکنے۔ ہاں؟ کجا دوئیں سنگتاں؟ جمعہ و شہ مرادا۔ ہاں؟ تو آیاں زانے؟ من کیا نزاناں، تویں کیا ئے؟ باید بزانے کہ من شمے نقشہ معلوم آں، شمے ہمتا ما آفرین گوشاں۔ چطور شما ہمت کتگ کہ منا رد بدے؟ دنیگا ہچ کسا چشیں مجال نہ بیتگ کہ تچکا منی گورا بیئیت پہ منی رد دئیگا۔ منا شمے پیمیں دلیریں مردم سک دوست بیت۔ چمیکا من لوٹاں شما چاریں دوست ہمدا منی دست چیرا برودت و مزن ببے۔ بلے شرط ہمشیں کہ شما درست ہیروئنی ببے۔ بلکیں جمعہ و شاہ مراد ہیروئن نہ کشاں، ما پہ زور پرماتے نہ کنیں۔ تو میاں ہور بئے، آہاں رد بدیے۔ گندے میاں یا ترا چطور رد دات؟ میاں سگریٹ دیاں۔ چو میاں ترا نداں۔ پیسرا وعدہ کن کہ وتی ہمراہاں رد دئے، پرچا کہ من لوٹاں دنیا ء درستیں مردماں وتی پوج ء توکا بیاراں، بزان آہاں ہیروئنی بکناں۔ ہا، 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 ہا۔ منا قبول نہیں۔ شاہ مراد جمعہ منا شرط نہ۔ بلے ما درو ہمدرد بیں۔ منا قبول نہیں۔ واللہ کہ ما آیاں رد نہیں۔ منا فقط سگریٹ بدے۔ میاں، اشیا سگریٹ بدے، مرچی بل شر کشی، داں وت سیر بکن۔ مہربانی، مہربانی، منت شیطان، منت، مہربانی۔ یانچیں پوریں سیگاری شیطان برابر کت پتو۔ کشی میر۔ شیطان تئی سرا رحم کو۔ بلے تو ہم وتی قولا مشموش۔ تو واجہ ئے۔ ما وعدہ براموش کنوکے نیاں۔ تو وت گندئے۔ اے کیا ہوں گار بی؟ مرچی منی حالا سئے روچ نی۔ شما شیطان گورا شہر وش بی۔ یہ روان دکتری آیگ نزاناں۔ یہ بلکہ شیطان گپتگ بستگاں۔ وسرا بندیتے۔ منی حال گوشی شیطان ایشان نقشہ صحیح گئے۔ شیطان کمبات راہ در نداری۔ یہ میں انسانان وون تو کہاں ورنگو۔ یہ ڈولا گڑا یک روچے ہاں کئیت مارا ہم درگیجی۔ نقشہ کشگا ما درو ہور بیتگیں۔ اے گڑا اڑے شیطان گو وارتا۔ گڑا من تو چطور کنیں؟ تا باندا تا چارن و ودار کنیں۔ اگر نیاتکاں گڑا من تو ہم رئیں شیطان گورا۔ وشی گپے، ہرچے تو گوشے ہما پیم کنیں۔ برابر ہے گڑا۔ مزار جان، اے کوبلے وا۔ من پہ بارے کجا شتا؟ تئی پت موتور اوشتاتگا۔ من پہ برے پہ یادگارا۔ اے نیکبات مدام یہ وہدا لوگا بیتا۔ بارے سنگتانی گورا ماتلیں۔ یہ شر نبی۔ ما گوشاں من پتا زہر کتا۔ گو لوگا اوں زہرے؟ یا کلیتے من مات گوریں۔ بیا سوار بی، دو اوشتگا پائدہ نی۔ برے من لوگا، برے۔ بیا۔ آڑے سنگتاں چو پاکا گار بیتے۔ اناں جمعہ۔ جمعہ تی لیمب لونجانا۔ بلکیں ترا پشونک انت تو واجہ ئے۔ منا پشونک کوشت۔ ہچ! ایشی منا پون آتا۔ منی دماغ بنداں۔ منی سر درداں منا کشت۔ منی چم ہچ پچ نہ باں۔ پریشان مبے دوستاں۔ یا انچیں دوائی منا گوانیں کہ نئے شمئے سردرد پشت کپی، نئے پشونک تو واجہ ئے۔ بلکہ تی درمان رندا پشت نگیجی، چو درد نوا۔ یک میں جندا کشی، میں پشانکا بارت شر، نہ بارت شر۔ نا اڑے، شما چطوریں گپ جنے؟ یہ درمان شما جندا نکشی، شما مریضی آبا۔ شما پرچے چو دلاپے؟ چو گڑ شر زیت کن بیاری۔ ما مرتیں۔ آ، من ترا انچیں دوائیں دیاں، ناز کن، تی پشانک جڑاں چہ بنا در کن۔ ایشیں، بلے چو دماغانی شوک نہ، پاکاں مشوک۔ کمو، کمو۔ آ، ناز کن، ناز کن تو واجہ ہے۔ ناز پیما دماغ۔ تو دور داتا۔ چست کن وا کلامی دشی بے پائدہ وا۔ بیا شامرا ایشان زیر انچو دماغاں کن۔ تی مریض علاج بی۔ اچھا، من جندا مکشاں۔ نا، تی کولنگ جڑا کان شیشی۔ ترا منی آگ بجنا تا مار۔ اے چیتا خبر داتا۔ دگہ کمبلو بشونک کو؟ آوڑے بشونک، شار بشونک۔ منا اڑے کمکے بدئے گوں، یہ گرمی موسم، تو وش بی، روزگار بی، جمبر بی، دست وش نندگ۔ ادا ہر ٹیم با نود جمبریں، بیا۔ دای چوشی؟ یہ چی تا شما مر داتا؟ ناسان تو بگیر۔ ناسان؟ پشانک درمان۔ پشانک قبل بجا کمو چوک۔ بیگاہ واسطہ۔ بس، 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 بیار۔ بیا اڑے جمعہ جان۔ تاہاں۔ ما نہیں۔ تاہاں بچوں۔ برزا بالوں۔ یہ مردم دنیا ہے۔ پا منی پادان چیرا ہیں۔ مردمان چاشت گوانڈکاں۔ آہ۔ تو بلاہی ہے۔ وشیں درمانی ہے۔ دراں وتی گوانا شانت سائے روچا نہیں شوکے۔ شمئے مریضی چہ بن جڑاں در کئے، کی آیاں چہ انچو ڈڈ کو، ڈڈ کو، اے نادراہ نبی بیا۔ ہاں، جمعہ شامراد، شما زانے، شمارا مرچی چینچو روچیں؟ من گوشاں ہمشہ انی آتکگوں۔ منا ہم دیر نہ۔ مرچی شمارا سئے روچ پوریں، مرچی رویں شیطان گورا۔ روگا و رویں، بلے کمکے درمان شکو، منی سر مجگ آرشت دئیگیں۔ من ہوں انچوشاں۔ میاں، زیت برو چوشیں بیار۔ افسوسیں دوستاں، نی شمار نہ رسی تاوان چاہیں۔ ہاں؟ مارا دگہ نہ رسی، چو میں جند مری۔ بازار موچیں، ہر گالیاں برو ایر بینے، برو زیرے میرے نا۔ ما ولے تو بازار شت نہ کنوں۔ اگاں زر دئیں، دوا ہمدا تو واجہ ہمے درچک بنا شما رسی۔ منا کمکیں زر گون، ہمے ہم گار بیتاں تئی منتی۔ منا دگہ زر گون نے، سینگارے دئے گوں۔ شریں صبر کنے، بلے شیطان کئیتیں گوں آئیا گپ جنے، باریں چی گوشے۔ ہاں، بس چشمکیں درمان لوٹوں۔ باکساں دئے۔ ما ہم باز نہ لوٹوں۔ شما باز کنے۔ میاں گوں شیطان وا گپ بجن۔ میاں سگریٹ دئے۔ آ منی بیلاں، شما چطور ئے؟ درو برابراں۔ تو وت زانئے ما یکیں پریشانی ہستیں۔ تو واجہ ئے۔ من چشیں بے زانگے ہوں نیاں۔ شما چاریں داں ہپتگی انگت منی مہمانے۔ شر بکشے، دماغاں کنے، سیگاراں کنے، عیش بکنے، عیش۔ عیش کنے براتاں، اے ہفتگاں کشے، دماغاں کنے، ورے، ریچے نہ کنٹی۔ بے میارے نی، من وت زانوں چنچو دماغاں ما بکنوں۔ ماڑے لوگا سرے جتین بیاتکین و شر۔ منی مزار جان بیمارے، چیزے روچ بیت ناکو گورا شتا۔ بلے من دلجموں کہ آ نی لوگا اتکا۔ تئی مزار جان ءَ چاریں، بلے ابری صبر کن، وتا برابر کنے۔ چوشیں گوانڈیں گماں میانی دمانا تو پراموش کنے۔ ہو۔ مپتا وتی وعدہ پہ ہبر ہراب مکنے، بلے کنے نی بیائے۔ آ بیلاں، شمے ہپتگ نی پورویں۔ ہاں، چتو دروگ چیا بندے؟ منا سئے روچ نئیں۔ آ کیا، ترا چنت روچے؟ منی حیالا منا سئے روچ نیم بی۔ ما و دروگ نہ بنداں، منا شش روچ بی۔ منی حیالا تو واجہ ئے۔ ہرچی بیت، شمارا دو روچے یا سئے روچے، مرچیگا رند شمے ہیروئین منی گورا بند۔ نی شما وتی فکرا وت بکنی۔ ہاں؟ ہیروئین نہاد و سنگ گران ایں۔ ما اینی چطور زرت کنیں یا خدا مہربان۔ ارے براسا شما دوا موا گوں۔ بے حیا گوں مرد گئیاں۔ ما وا مرگ نیرے۔ تو ایرے من تو برو مان کون بی۔ بانڈو۔ مرگ نیرے۔ تو یہ بانڈو کوست۔ یا مرگ با۔ من جیرا و شیطانا بند کتا دوائی نوٹ۔ او شما کہ زانتگا ما نشئی چیزاں زرت نہ کنیں، گڑا پرچے وتا عادت دات؟ تو مارا رندا، مارا ہیروئینی بیگ شور نیستا۔ شما منی ہبر مگپتیں۔ شما وا زانتگا کہ من شمے دشمناں۔ دشمن ہچبر شریں سوج نہ دنت۔ پدا ہیروئین ءِ حالا وا ہر کس زانت کہ مردم ءَ کجام حالا رسینیت۔ شما بلدینے، شما وت گوشے، ما بازیں مردم رد داتا۔ تو و ہیر مارا رد داں۔ تو مئے ہیروئین بند کتا، نی مارا بگوش، ما چہ کجا ہیروئین در بگیجیں بیاریں؟ شمارا اگاں زر ہستیں و دگہ ہبر نہ لوٹی، بلے اگاں شمارا زر نیستیں، گڑا بروئے دزی بکنے، مردم رد بدیے، ہرچ وڑ کنے، وتی ہیروئین ءِ درا بجنے۔ ما گیش ہیروئین نہ بے۔ آنگو می چوکاں کئے لاپ دنتی مانتی؟ من چے زاناں؟ منی گیترے درستاں شد بکشی۔ ترا چکار چوکان انت، تو وتی ہما کن گریب۔ تو اگاں دانائے بہ بئے، ہمے چکانی وسیلہ ءَ تو بڈے زر جم کت کنے۔ چطور انت واجہ؟ انچو چکاں راہ دئے بلے بازار ءَ پنڈنت و کاراں، دزی ءِ سوج بدے۔ زر ترا مچ بی، تو زانے بلدی و لٹی۔ من وتی چوکاں راہ دیاں بہ پنڈاں بے غیراں۔ من وتی چوکاں انچو دل باں، لعنتی ایں شیطان۔ تئی سوچاں شریں، من سوت کن ترا۔ اڑے جوک مکن تو نشہ پاکانی گرک کو۔ با تو شیطان سوج و ہمیشہ۔ تو دل مونگے شیطان تو شریں سوج داں۔ کمبخت، شیطان پاداں کپ، آ تئی استاد ایں، حقی ہستیں۔ واجہ شیطان، چہ میاں نیمگا من پہلی لوٹاں۔ میاں کلام زا گرم سرے۔ منا میاں ءِ ہبر وش باں۔ میاں مردے کہ گوں منا کاٹ و بیٹیں۔ اگاں چشیں غیرت داری ءَ، گڑا چہ اولا ہیروئینی مکشتیں۔ من ترا کشاں، تئی پوست کشاں، بلے ترا من شیکماں ٹونگ ٹونگ کناں، بلے من ترا چو ویل نہ کناں، تو واجہ تو منا بند بند کن۔ مپتا چیا وتی نشہ ءَ ہراب کنے؟ برو دزی بکن بہتریں۔ انگت ہما ہیروئینانی اثر ہستیں، بلے یاد کن، وہدے کہ اثر شت، تئی پریات آسمان ءَ رونت۔ شیطان راست گوشیں، من دست پاداں کرنٹ جنا بنگیج کتا۔ شما بروے زر مر جم کن تو بیارے، من شمارا ہیروئین دیاں، شر بکشے۔ ادا شمئے جاگہ ایں، بس بے زرا میائے کہ شمارا جاگہ نبی۔ دگہ سوجے من شمارا دیاں۔ چہ سوجے؟ بچارے، دزیا چہ وتی لوگا بنگیج بکنے۔ لوگئے چیزاں شما آسانی سرا برت کنے و اگاں گرگ ہوں ببے، شمے راز ڈنا شنگ نبی۔ واہ اڑے شیطان، واہ، واہ۔ تئی ہمے سوج من دلا کا۔ شیطان یک یک سوجے سک شریں۔ ہاں شریں، بلے مارا ناکام ایں۔ کلام بگی میاں کہ مار ردا بدبخت کن۔ اڑے شری سرا مان کن۔ من ترا مردگاں چیا رند داتا؟ ترا اگہ سوت دیم تین تی شلوار چپی بی، ترا وان عقل مان نی مردگاں۔ ہونچکیں بچاں پونچکیں ترا ہوشیں من۔ منی شلوار چپ نئے، تی چم چپ، یہ آنجگ نئے، یہ منی ٹائیگیں دراجی نے۔ تو کیا ون بیتش مگہ مارا ابلیس رد نہیں، نی وتی اللہ بچارے۔ شریں تو میں آتکیا نہ، مردکہ تو نون نکیا نہ ہے، تو واجہ ہے۔ ما چکو ما شما دوستیں، بلے ما ندان شما من دشمن بے۔ شامراد راست گوشی، تو کیا ہور بیتے ما رد تو۔ نی شمارا ہیروئن نرسگیں، شمئے ہوش شتا، شما باز گڑا گڑا کنگا۔ بچا من میا ہور بیں، شریں ٹپگے ما شمارا دیں۔ لانچی من جمعہ چشمان نزورترے۔ شما روڑا انچیں دپار بار بی، شما گوما جنگ بکنے گو۔ ہاں؟ نی کہ چوشاں بغیر منی اولی۔ گڑا ایشیا چہ من نیمگاں بزیر۔ او مرداں، آہستہ حیراتیں مردارا، چو شما مئے درندہ کش، شما مارا و کشت۔ جنگا ڈڈ بی نا، اگر نہ متر دگہ ٹوسے نجا بزاں بئے۔ بچا ہانی منا آٹی کے مانی۔ اڑے کی آشان کلامان دپا دے تربیت دے مشتی مشتی بجنے بل یاد کنا۔ کئے مر رنجاں؟ یہ دجوک۔ بگر کیا تئی بار۔ تو منی گردن پروشت۔ مردم مردما جان، مردم مردما حال داں۔ یہ بلاہیں ہوشتریں شی اللہ بجناتی شمارا کوشت۔ جنگا ما انچو بلدوں، بلے شیطان اوشتاتا۔ راست گو شیطان۔ پرچا کہ شیطان مزنیں مردمے، ما شو جنگ شر نئیں۔ نا وے، منا وا جنگ و فتنہ وش بی۔ شما وا پاک بے ہمت ئے۔ پادا شر جنگ بکنے۔ من چاراں باریں کئے تیار تریں۔ ہرچے کہ تیار تر بیت، آئی ءِ ہیروئن مپت۔ جمو بیا من ڈاکاں، جمو۔ او جمو، بیا من ڈاکاں، من مرتاں۔ جمو، او جمو، بیا مرتاں، بیا من ڈاکاں۔ جمو کا ہدایا۔ جمو، او جمو۔ آخیو، تو بس کو دیا مخیزنا۔ جمو بیا من ڈاکاں، جمو۔ مرداریں جیکی، ترا شیطان شر رد داتا۔ ترا ما ہیروئن دانو بس نے۔ انگا کائیں جنگ کنے۔ او جمو، آیا تو تو بیا منا دکا منی سریا پروشتا۔ ترا اللہ جوست کنا، بیا مرتا۔ بیا جمو مرتا، بیا ترا اللہ جوست کنا، جمو۔ اللہ مرتا ترا کلام بگی، منی دستا گر جمو۔ منی سریا پروشتا جمو۔ اللہ، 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 بش، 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 بش۔ اللہ مرتا۔ اللہ مرتا۔ اللہ مرتا۔ اللہ مرتا۔ سنگتاں گندے شیطان مارا چطور رد دا۔ ما شما انچے سنگت نہیں، یک دگرا نپاس باہر کو۔ بلے انی ما شما انچے جاگہ یا رستی ہوں، یک دگر دشمن ہے۔ یا جان۔ ما پیسرا زان کہ شیطان مارا شمارا رد داں۔ اگہ انگہ شمئے دل سارت نہ بیا پدا جنگ کنیں تو واجہ ما آمادہ ایں ہو۔ ما کجا جنگیگیں؟ مارا شیطانا بدبخت کو۔ مئے نشا مشا درو شیطان ڈیساں شتاں۔ نی منی دست پاداں کرنٹ جنگ بنگیج کتا۔ او، نی بروت زر و مرے بیارے، اگاں نا شمئے جند میری۔ ما چہ کجا زر بیاریں؟ تئی سارم برابر نہ، تو واجہ ئے۔ راہ ہما انت کہ من شمارا گوشت۔ اگاں آ ڈولا نہ کنیت، گڑا بمرے۔ بے پائدگیں مردمے مرگ شرتریں۔ منا ہچ نیست نہ، رو باغاں پیم پیم دیتا دوزوں کارونی۔ شر انت تو واجہ ئے۔ من روں وہدا جنین پاشک سریگ دوزوں کاروں دی جاگہ منا دوزی نہ لن لوگا دوزی کنوں کایاں۔ منا و ہچ نیستیں۔ بلے من گلیاں پوپو بو ہمسایگان میتگاں بلکیں ککڑیں بٹیں چیزیں ڈنگدا کارانی۔ یہ حسابا گڑا بایدیں من برواں بہ پنڈوں۔ پنڈگے نام بدیں، نانی بزیں، مستر وتے، بس چدا چہ بروت کہ مپتیں نندگا ہچ نہ رسی۔ و رندا شما شت ہوں نہ کنے۔ بروے چدا چہ پادائے۔ پادائے بچکاں۔ شیطان راست گوشی نے برائینو۔ کاریں کار شما وتی کتاں۔ تا نمرتگیں باریں۔ دستا گر کن جمو من سرین نبی۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. جوڑا واجہ ڈاڈے۔ جوڑا ڈاڈے، ہاں شاہ مراد۔ واجہ شری پٹی نظیرہ یہ دو دو ایک دان روچے۔ شابا، اے کجا چے؟ اے من وتی لوگ ءَ گیں واجہ۔ آ لوگ ءَ گیں ترا بگل ءَ، ہاں؟ ہاں، من برم بائک نو۔ ترا شاباش۔ پرچے واجہ؟ جاکے تو دزتا۔ اے نہ واجہ، من دزی مردم یاں۔ اے کئی گیں تو دزتا؟ اے من جندے گیں۔ ما دزی مال نزیراں۔ اے بارے کئی گیں، کجام بزگے گیں تو دزتا آرتا؟ واجہ ارزانی دیو 5000۔ ما نزیراں بابا۔ 4000۔ دزتگیں مالا کئے زیری نے واجہ؟ 3000۔ بابا ما ہچ مفت ہی نزیراں، تو منا مفتا 2000۔ بدے، ما نزیرانی۔ 1000۔ نزیرانی۔ تر مزیراں با، رو پچاں بائی کناں۔ ایشیاں کمباتا کیا گو یہ ٹیم بھی من دیما بکاپ۔ یہ کمبا منا شاہ مراد جوست کنت، منی وقت ہم دارا بکن کلامی کی تو واجہ ہے۔ ہاں میاں، گوشت ہر پیما لپ چتگاں۔ تا چیش من ترا جا نیاروں، راست بوش، من ترا نکشوں۔ واجہ دلوش، منا ویل کن، منا ساگ اشتاپی ہیں۔ من جنین دردیا گپتا، دکتری بروں تو واجہ ہے۔ ما بس ترا شاہ مراد جستا کنوں، آ کجیں؟ کمبا آؤں تو پچی و نشئی کو؟ منا ہدا بگی اگہ من شاہ مرادی دیتا۔ منا ماہی بی من بندرا کپتگوں، کارا بیتگوں تو واجہ ہے۔ تو گو یہ دروشما کاری گئے۔ دروگ چیا بندے؟ تو انی پچاں چہ در نیاتکگئے؟ گوشاں شر پہ قیمتا ارزانیں، سل پہ مپتکا تاوانیں۔ باور کن تو واجہ، من لوگ دپا دستجوئی چاتکے جنگا آیاں۔ ہمے واسطہ من چو ہاکا چلا باروں۔ راست بگا شاہ مراد کجیں؟ یہ چی یہ؟ یہ تو چہ کجا دزتا کمبا؟ یہ لمسی گوشی کوارا نگندے۔ یہ من بندر عباسا زورتا۔ ادا چوشیں گوشی نیے۔ ارے کلام بجا گو لمسی شر شاہ مراد کجیں؟ ما اوں ترا گواں تو بلوچی سرپد بئے، ما ہمشن چہ چابہار پیداگوں۔ ما چی گواہی دیوں کہ شاہ مراد کجیں؟ ہچو چپ چوٹے ہبر مکن۔ انی دو شامات سوچاکے گوش بنا پر کشوں، گڑا انی راست گوشگا لگ گئے۔ شلواری مدام تاپادیں۔ حیرات بگا شاہ مراد کجیں؟ دلوش جان، لعنتی، حبیث۔ یہ چہ واہیاتا تو گوشگا ئے چارموٹ؟ من وتی انتا نہ تو واجہ ہے۔ منا بیل کہ من رو، من مات ساگ بیمار، من دکتری بروں۔ یک دروگے راست کنگا دروگ بند 100 دروگوں ببندے، آ دروگا راست کت نکن۔ تو انی نگو منی جن نادراہیں؟ آو، من سرا معاش نیے۔ ہمیشہ من شموشتا، منا بیل کہ من رواں۔ تو کجا روئے؟ ترا یل دیگ نیے، داں نگوشے شاہ مراد کجیں؟ باور کن منا تئی نماز بگی، ما شاہ مراد ندیتا، ہمیشہ۔ آو، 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 تو ہمیشہ انی چہ زاہدان پیداگئے، گو یہ گداں۔ تو چطور زان من چہ زاہدان پیداگوں؟ بچا میا، وتا لٹ موارین، شری سرا بگا شاہ مراد کجیں؟ اگنہ برنے پولیسان دست دیوں۔ نہ واجہ، منو پولیسان دست مدے۔ ما شاہ مراد نہ کشتا تو واجہ ہے۔ تو شاہ مراد نہ کشتا کمبا؟ تو چہ کشگا آباد تک تو کشتے شترا۔ ہاں بگا شاہ مراد کجیں؟ اگنہ شرے ریچکارے گرونے۔ من چی زانوں شاہ مراد کجیں؟ تو وا گوشگایا نشہ مشہ کن۔ برو می پچ مچاں شواز کنا۔ شاہ مراد تئی گورا بیتا۔ مراد گوشی من وت دیتا میا ءِ ہمراہیا چرس و ہیروین و شیشہ کشگا بیتگاں۔ کلام بگی شمارا، شما دل وش، ما شریں کاری بنگیج کتا۔ شیطانا کور کنے تو شرا کوتا کنے، کمباتاں۔ ما و شاہ مراد سادی گوٹا ندات، کشا نکتگ، نبرتا۔ او وان شت شیطان کرا، ما شیطانا رد دیاں۔ تو واجہ ئے۔ بچا تو پدا گنوکی لگتا۔ بریں، بریں، سرابی متی دنبا بو۔ برے گم بی۔ دنیگا پاو تو ہیچ نہ کتا، منا ہیچ گون نی۔ ترا زانو چی گون بی بی؟ حیرات شتل؟ ما گو رہیں دو۔ ہاں میا۔ دو، دو۔ چی یہ تی زبان میل بی؟ وشتا۔ وشت میا۔ وشت۔ برے چو مشکا تو کپ جنانے، بہ دز چیزے یا زر و مالے۔ جنین پشک و سریگ نیلے، چہ عادتے شمی چہ حالے۔ نہ شرم و لجے، نہ چم آپے، نہ شرم و لجے، نہ چم آپے، نہ چارے ٹاکور و نہ شگانا۔ اگاں بکشے تو چرس و ہیروئن، نشان و رسوائے بہ جہانا۔ چیا کمتا مارا ہست دوزیا؟ دو روچ میں پارٹی و نشہ و بیتگ شے کلام بگی، ہرچ کی گواننگو۔ ہاں میا، تو چہ مارا پیسر آتکگئے، تو چیزکے آرتا گوں؟ ما ہاوڑے ناگمان گورا 1000 تومن بدل زو۔ پینڈا گوں منا لانچ بیتوں واجہ۔ گڑ من لوگا مان ترتوں۔ لاتیں پوچ توپا۔ ما آرتاں گوں تئی بچہ، یہ بل یانچاں کریں گیشت پیر نہ کتگاں۔ نوک نوکیں گداں سیٹ ش زیراں شاں۔ واڑے سگ نوک مسئلہ۔ آوڑے ماشتوں لوگا منی بیچارگیں مات و پاد بیتگا۔ ہمے ہمساہگ منی سرا نرنڈگا لگتاں۔ گو پرچا کہ تو مات و پاد بیتگ تو نیاتکگئے۔ منا منی جنینا لوگ نزدیکا نشت۔ گوشتی کہ تو ہیروین کشئے۔ گوشتی کہ من وتی برات دلوش گوشتہ، ترا چہ منی سوناں بگی، نی ترا ادا لوگ جاگہ ہچ نیستیں۔ میاں جان بزگ بیتوں، زندگی تباہ بی، اللہ اللہ۔ بازیں مردمانی توکا من بے عزت کو گلینتی۔ ترا مرگ باتی، چمپل کجا تو شپادا ترا پیچنانا یہ گرما۔ من دراتکوں ڈنا گجر من رندا کپت، من چمپل دور دات، میاں شپادا دریگ بیتوں۔ یا اللہ رحم، یا اللہ رحم۔ شہر بین تو منا یادا پیر رہی۔ زیکیں بیگاہ دلوشا منا گزدانا ڈیگ دا، شیا منا ہنچو گیر دا، ہنچو گیر دا۔ چشی دستا من پیاں بزگی تاتکوں۔ آ ترا چو ملکمیتاں شوہازیں تو واجہ ئے۔ دلوش بل، دلوش من ہچ کت نکن۔ آ کیا حال کنت باریں؟ من شتاں باغا، یا مردمے جان شودگایا، پچ مچ یا کرا دک کتگ، ایر کتگ تنتے۔ ما چم دو چم کو ہمیش پوچ بکچی یا باستاں جالا بیتوں شم کے رات کو۔ بیا ایشاں یا جوتکے چمپلاں، جوڑی پوچاں یا چادرے، چلاں شریں قیمتیاں رواں۔ آؤ پنچی ایر بین باں۔ ما اشتوں پرس سرا جنینانیگا شوقیں چمپل ہم جپتے دوست آرت گم یا شوقیں چمپل گندے خارجی ہاں۔ تئیں چمپلاں گندے میں خارجی ہاں۔ تئیں بار مارکیٹ ء بہا کشان زیران تئیں یہ تنی دی اصلاً تو اے پان نہ بیتن یہ سیمپلیں چمپلاں مارکیٹ ء زیران شان۔ شراب کی ہیروین خارج ترد میا جان۔ بلے منی خلیجی انت، شمئے کارے نہ۔ کیا جان، ہمے چمپلاں منا دے، منی چمپل گجرا برتا، من شپادم پاد سچگاں بازگ وتی براتو۔ اگاں تو شریں سنگتے ببئے، باند روچ منی ارزشاں بزانئے، چمپلاں من ترا دیاں، بلے اگاں ما میاتکی مکنئے۔ بدیے منا۔ بدے۔ بزیریں سنگتی ازاں یک دان تو ورئے۔ منتوار، منتوار۔ برے چو مشکا تو کپ جنانے، بہ دز چیزے یا زر و مالے۔ جنین پشک و سریگ نیلے، چہ عادتے شمے چہ حالے۔ نہ شرم و لج، نہ چم آپے، نہ شرم و لج، نہ چم آپے، نہ چارے ٹاکور و نہ شگانا۔ اگاں بکشے تو چرس و ہیروئن، نشان و رسوائے بہ جہانا۔ پروشنت دوئیں چم زبان بیت مل، پروشنت دوئیں چم زبان بیت مل، روان بئے راہ تترانا۔ تو چیا دشمن وتی کتگ شاد، وتا کتگ مپتا گار و برباد۔ تو وت چہ دیما وتیگا بیزار، شزاریں چہ تو درآمد و سیاد۔ مکن چشیں جٹ و جاہلی کار، مکن چشیں جٹ و جاہلی کار۔ مسن وتارا چہ کاروانا۔ پروشنت دوئیں چم زبان بیت مل، پروشنت دوئیں چم زبان بیت مل، روان بئے راہ تترانا۔ اگاں بکشے تو چرس و ہیروئن، نشان و رسوائے بئے جہانا، نشان و رسوائے بئے جہانا، نشان و رسوائے بئے جہانا، نشان و رسوائے۔ ہائے، من نشہ پروش، زر گونے دگہ رویں بزیروں۔ دلوش توئے؟ ہاو، یہ منو۔ بلے تئی حالت و چارگی نہ۔ تو پرچا وتا چو کتا؟ اگن ترا تئی مزار یہ حالتا بگندی، آ وتی دلا گوشی، یہ منی کتے چو رزوائیں؟ ہاں، آؤ، منا ہچ نہ، پریشان مبی۔ تو کہ یہ ہیروین زورتا و سک ڈولدار ئے۔ گوشاں کہ نوکیں آتک مہ بازار، کوانیں رو پہ دل آزار۔ پرچا کہ یہ تئی واسطہ نوکیں چیزاں۔ جنین چوک نی کوان بیت و شتاں۔ منا کس نیستیں۔ منا ماتی ہستا بازگیں وفات بیں۔ منا جن چک نزیراں دلوش۔ ما بلے ہمے نشہ ءَ گار بوں تا مروں روں۔ اناں شاہ مراد جان، تو سہی نہ ئے، تئی نازگل شر پشومان انت۔ یک پیما گریت و گوشی کہ شاہ مراد منی بے مہری ءَ چو برباد کو۔ ہاں، منا باور نہ کن۔ نازگلا من شر زانوں دلوش۔ من شر بیتگوں، نازگلا من نہ زرتہ، نہ کہ انی من پٹتگوں۔ نوکا نوکتریں نوکے با، مارا زاتگیں گوکے با۔ پہ وتا وشیں گمان بکن، ناامیدی گناہ ایں۔ پرچا چو ناامید ئے؟ تو وتارا شر کن، نازگلا قول کتگ کہ ترا زیری۔ دلوش جان، من دی بارے شر بوں نہ بوں، پرچیا کہ من وتی عادتا سک معتاد اوں۔ نا تو شر بئے، ایشی واسطہ چماں پٹے غیرت آپ لوٹی و پدا بدوائیں سنگتاں یلہ بدئے۔ گوشتگئے نادانا دوستی مکن، نیکیں کارا دیر مکن۔ منی مزار جان چطور ایں؟ منا یاد کن یا نا؟ ترا نازگل و مزار دوئیں یاد کناں۔ پادا نی بریں، من ترا برو دکترا وش بئے، پادا۔ نازگل وتی سانا نہ لوٹی؟ اناں، او بس ترا لوٹی و تئی شریا لوٹی۔ اے نشہ مشیاں ویل دئے، اے سکیں سلی ردی تو وارتا۔ امیتیں شر کہ بیت ئے پدا اے ردیا نہ ورئے۔ گوشتگئے ہر پرالیٹا دوبر آلیٹ نہ کن۔ شر تو برو، وتی پکراں جنان و یا پیسلے کنان و گڑا ترا حال دیاں۔ خیر شریں گڑا، ما انی روگا اوں، بلے خدایا چہ وتی سرا بزگ کن، بیا وتی لوگا آباد کن۔ وتی آ سنگتاں یل دئے کہ آ شریں دوست نیاں۔ بہار نرودی مڈوکاں، دوستی مکن گوں پوکاں۔ جلدی بیا لوگا۔ او، ترا چی؟ بیا۔ بیا، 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 دنے۔ چی تن کراں؟ چی بیتا؟ باز کن، چی بیتا؟ آ کہ باز باز بیتوں۔ لعنتیں شیطان ایشیا مارا کش۔ ترا بلے جوان ایں، ما دراہ ہمے پیما ایں، بلے ما انچو نہ گریویں۔ شما را ہدا نگہدارا، بلے من رسوا بیتوں کیا جان۔ تو وا ہبر نہ کنئے، ما چی زانیں ترا چی بیتا؟ ترا اگاں زار گون نے، بلے پروا نے۔ مرچی من زمین نے بہا کتا زار مچ، مرچی بکش و بڑاں بر۔ پیسرا بازیں لوٹتگا، مرچی من پلجتوں لیلام کو انچو دا کامل زر را گوں۔ مرچی بگر کہ جمعہ میاں گانانے۔ مرچی منی سرا مزنیں جنجالے کپت۔ دلوش ءَ من گپت شریں رچکارے لڈے پشکا چہ کجا حالی کو۔ او۔ من سہ روچ مہلتی دا، گوشتی منی گوار سوناں بدئے، جہازی ہم بدئے، دنیگا تو جہاز ایشی ءَ نداتا۔ گوشتی ترا زندہ نہ کنائیناں۔ اگہ تو تچک نہ بیتئے، نی تئی جندا کشوں کیا۔ تو مئے قوم پہ بدنام کتا کیا، ایشی ءَ منی سرا ظلم کنگ۔ بانزا، تئی سرا سک ظلم بیتا، بل تو چیا چو گم کنے؟ انی ما شما ایرون میرون کجرن درو پراموش باں۔ آ گڑا زیتکاں بنگیج کن کہ من سک بے تاہیراں۔ آئیں، میاں پیداگیں صبراں دار۔ میاں، میاں نے۔ ببخشے، ما شما دیما گوزوں، ببخشے، ببخشے۔ اے خدا، تو رحم بکن مئے سرا یا اللہ۔ یہ میاں چی اندر گونا؟ یہ اڑا ما گدو کتاں کہ من دزتگ اتاں۔ مرچی من سومی وابا پاد آتکاں، یہ پاکیں پیشنا لکسار، گزدان، کوچک بازار، شیزدان، پا من گوالتگاں۔ یا بے خدا یا نزورتا، من مرتوں، من پنچ پادان دردا کشت مرچی۔ یہ ترا چومی، من تباہی گنے انتی شامرا ساڑے تا تاؤد کاچ پاک کتا۔ بلے تو ہبر کن، یا ترا چونے؟ من چوکے تپی بیتا، زار لوگا نہ بیتا، ہمسایگاں غیرات نہ کتا، انچو پہ عذابی مرتا۔ اللہ، اللہ۔ ہاں، خدا مال تنی تو باز کن۔ اللہ رحم کن۔ چونے چوکیا۔ او پہ منی شومیا۔ باز باز بیتو۔ پہ ہمشیا تو تا کش۔ ما اشتا بری چیا بے؟ انی ما شما کشگا لگیں تا درستاں بے حال کنے۔ میرے گا درست میرا نانو یہ دگران چوک نہ میرا۔ یہ دگران چوک میرا بل پہ بے پولی نہ میرا۔ یا ترا چنچو زر گونے؟ زر کجے؟ من جنی باز نیکیں جنی نیا۔ منا 5000 تومن دست دادا، منی بزگی عذابی دی۔ آہ، تو نیکبہتی ئے، خدا ترا شریں جنینے داتا۔ منی حالا بچار، نازگلا من یہ دار رسینتا۔ آہ، مہر پہ زور نہ رسی میاں جان۔ بلے انگا جمعہ نیاتکا۔ آیا تو بل، آ وت کہتیں، تو آسا بونکا ما شما کشگا لگیں۔ ہاں۔ بیا دیریں مدارے کہ منی پاکیں بالاد کرنٹ جنگیں۔ تو باکساں دئے میاں۔ ہاں، بازار تانگاں ہے نا، ہرچی اناں جمعہ دوزیں پیدا ہوگا۔ لوگا ما ہچی نشتہ، بغیر چہ مشکا دگہ ہچ نہ۔ ما وتی مومنیں جنین واسطہ یا پانچ سریگیں ہاں لوگا نشتہ۔ کنٹو کارو گوں یہ شعریں۔ یہ کلام گپت شیطان رند دات، ایشیں پری حال ہیں۔ شما چماں بہتریں۔ منی لوگ جاگہ، منی جنین و دلوش چو ملکمیت پیما پانیگاں۔ منا لوگ کش کرانی گوزگا ہم نیلاں۔ نی گڑا چطور کنیں؟ آنی رویں کشیں برابر بیں اور رندا یا پیگرے کنیں۔ من گوشتا من رو وتکشی کنوں۔ بلے من نزاناں چطور وتکشی بکنوں کہ درد ممو۔ اللہ رحم کناتی، تئی دشمن بمراتاں۔ چوشیں حیال مکن، اوڑے راہ چاری ہیں، درگی ہیں جیں۔ کیا تو شتینے وتی ناکو میرین پیتی پروشتیں سک شر۔ تی ناکو زندگی میں پیتی تو کئے۔ ناکو میرین پیتی پروشگ چو آسان نہ کہ تو پیگر کتا۔ ہیروئینی پیتی پروشگا و سک بلداں۔ تو چطوری ہیروئینی ہے کہ سڑتگی پیتیا پاک کت نہ کنے؟ اے پیتیاں یک روچے من پروشاں یا جندی کاراں گوں، شما ہچ پگر مکنے۔ سر، انی مارا پکاریں، تو بارے کدی پیتیا پروشاں؟ اڑے پیتی مئے پگریں، اگہ مرچی نہ بی باندا، اگہ باندا نہ بی پونشی، پرک نہ کن، یہ رے۔ مرچی من زانوں یہ بیزاری مارا شمارا پلا چکا۔ مارا ہما وام پراں، نہ مارا کس پہ وام ہم نہ داں۔ نوزاکیں برات پلچاں تاپ تاپ تراں، ما دستے تچ کناں یا سیٹی آمی ہم نہ کن، دستاں کیسگاں ہم نہ کن۔ انچو زور مارا مانی، بریں پہ تیاری مردمان کرا زر پاپ بگریں۔ خیر برے مرچی کشیں، مرچیگیں واسطہ و ہستیں۔ کانشگاں بل رہیں کانشنو۔ مرچی ء پیکری منی یاد کئیت۔ بلے بیلی شما واجہ بریں کانشنو۔ رنداں گوشونی۔ نی ما تئی سوجاں نگریں، اے تئی سوج تاں مارا پرے حالے کو۔ من سوجاں گریں شر نگرتے ہے۔ بلے ما وتی سوجاں وا وا گروں تو واجہ ہے نا۔ تو گڑا چطور کنئے؟ انی ما ہچ نگشوں۔ انی بریں کانشنو۔ برنو، گوشاں کنے کہ من سک پریشان ہوں۔ مفتی ہبراں ہچ فائدہ نیستیں۔ پادا من گوشاں برن جلدی کن، من بلاج بیگا ہوں۔ شما ترا چون گریوگ انچیں تو گو ناراض نیشان پورا کندگا ہے وا۔ جمعہ، چون، ہبر کن ترا چی بیتا؟ منا مرچی میاں چک سرا سک بزگ بی۔ چمے کون گریوک کئے؟ ہاں، زنائی چی بیتا؟ مرچی تی چومدی بازارا پنڈگایا۔ چکا 200-300 ہزار تومن رستگا۔ ہمے ہزار من چانپول کتاں تتکوں۔ آئیا پشتاں گریت، من جواب ندات۔ اڑے ظالمیں بے رحم، تا ہمے منی تیمبلک سرا رحم نکو۔ مجنے، مجنے۔ مجنے، مجبور بیتا۔ پوشاتی۔ لعنت من آگ بنندو ہیروئن بکشاں۔ شمارا یاد بی کہ من گوشتگا من یا پینکرے کتا۔ مرچی ہما سوج نوبت آتکا۔ اگہ منی سوج گریں شر نگریتی حیر، من وتی سوجا مرچی وت گراں۔ منی سوج ہمیش انت کہ مرچی من حیال تا روں وتی چکانی گورا۔ اگاں بمیروں ہمو وہدا ترے منا کال بکناں کہ بلے ہیروئن نہ کشاں۔ شما نے وام بگوشیں۔ یہ زندگی ما شما کنگا ہیں۔ چی زندگی من شما، شما موت بہتریں۔ چونک ما شما نشئی بیتگیں، ما لوگاں ہچی نشتاں۔ درو بہاں کتگ وارتگاں، حتی ما پانچ کہ سرینگے ہما نشتاں۔ من چد گیشتر سنگت نہ کناں۔ ہر چیزاں براتاں حد حدودی ہستیں۔ لعنتیں شیطان، لعنتیں منا ہوں۔ ایشاں مبار کو منائے دے۔ زندگی مرگ منائے دے۔ اللہ مفتا۔ لعنتیں منا، لعنتیں شیطان، یہ زندگی ما شروع کتا۔ 5، 5، 6، 20، 20 لاکھ کے شیشہ ہیروئن کاکی۔ آہ، مرتوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں میاں، باریں تئی حالت چطوریں؟ ما چون دئے بالکا اتکاں۔ اوف، درداں منا کوشت واجہ۔ اوف، ہبر نبی، منی سرین، منی دست نازاکیں، منی پاد، منی سرا، منی گردن، درداں منا کوشت واجہ۔ پرچا وتا عذاب کتا؟ بیا ہیروئن بکش، وتا سرحال بکن۔ ترا ہیروئن گون؟ ہاو۔ کجام بیاریں گوں منا درداں کو؟ بیا شاہ۔ بیا شاہ ہیروئن نا۔ کشگا دیر بی، دماغا بجا بل کمکے تاہیر گرے، تو پاں گنوخ کئے۔ او، کما تو پاں ریتکاں و تو مارا بدبخت کو۔ من چون کناں شامراد، من دست درہاں، تو واجہ ہیں۔ یہ پہ مشکلیں من زرتگ تا میا، ہمے ہتو ریتکاں بدبخت۔ پروا نیست۔ آ اگاں ریتکاں منا کمو گوانے۔ من چی آخر شمارا حق نیست منی لوگ دپاں قدم ایر بکنے۔ منا چوشیں سنگت پکار نہ انت کہ تو واجہ دژمنی کار بکن۔ چتاں برو من شمی شکلا مگنداں۔ من ہما روچ شمارا نگواں کہ بمیروں نشہ نہ کنوں من۔ پادا چتاں برو شما من وسواسی داتا۔ پادا ہے۔ چی بی؟ من زانوں شیطانا شمارا دیم داتا۔ من برو شیطانا بگوشیں کہ ہمیشہ من ترا رد داتا۔ واہ اڑے میاں واہ، تو من ء دل ڈڈی ء دا، من ہم گڑا تئی ہمراہاں۔ پرچا کہ منی نازگل ء مزار جان من ء یاد کایاں، بلے من تاں نشہ ء یلہ مکنوں، اشانی گورا من شت نہ کنوں۔ آ وہدی ما شما ہمشاورتیں کہ رئیں شیطان ء رد دئیں۔ شیطان بہترین رد دئیگ ٹیم ہمیش انت۔ ما شما وتی نشہ ء ویل بکنیں۔ شیطان دپ شوش کپی، این چی انت تی کش انت؟ شما ہنی منا بچارے کہ ما نشہ ویل کتا تنید منا زیت انت۔ شمارا نہ مردمی شکل پیش، شما نہ وتاں بچارے۔ شما اگہ برویں بازارا گونی حالتا شمارا عزت دیاں، عزت عزت انت، بلکہ پیٹی آب شمارا کس نہ داں۔ مردماں مئی بدبہتی دیتا۔ منا امید ہے کہ مردم چہ مئے بدبہتیاں عبرت گران تا واجہ ہیں۔ شیطان مئے شمئے دژمنے۔ مئے بلک و پیرک نازاکیں چہ بہشتا در کتاں۔ گڑا مار کہلی، بیا درو ہور بن شیطانا رد دئیں۔ شما تیار ئے شیطان پروش دئیگا؟ تو واجہ؟ ما ہمشیں تئی کشا نشتگوں۔ تو راست گوشئے۔ مئے آبرو پہک شتگ۔ ما وتا شیطان دزبستگیں گلام کتگ۔ من وتی دلا چاراں، رندا شمارا حال دیاں۔ مستیں وتی وت ء۔ اگہ گندے ویل ندا، گڑا مئی کرا میا کہ منی شاہ مراد ء کہ تئی دوستی نبی۔ من انی راں کمک کشاں، رندا پدا کایاں۔ بچاں چداں کہ شتئے، گڑا پدا میا۔ دل دلکیا کار نباں، انچو مئی پیما مرد مردانا ویل کن۔ بلے ایشی حال دئیگا مئے و جند مری۔ من بارے نہ مرتاں، اڑے کس نہ مری۔ مرگ ابلیسیں شیطان دستا نہ، مرگ منی اللہ دستا۔ میاں راست گوشی، بیا چمد کنیں و بانسی کنیں، دل دلکاں کار شر نباں۔ بیا نی منا یکی گوشتیں کہ نی بکشانے بزیرے۔ گڑا اڑے بیا ادا منی گورا دردان و پارگان بکشیں۔ راست گوشی۔ اڑے جمعہ کجیں؟ جمعہ پساں لوگا بند کتاں۔ تھا نشیا ویل مکن، آ بندیگیں۔ اڑے شر کتا۔ منا امید ہے کہ آ نشیا ویل کن۔ پدا ما شما ما پیسریگیں مردم بین، ہمراہ بین۔ انشاءاللہ۔ ہاں۔ خدا بکن۔ اے کمبہتاں منا وش لگتا۔ اے چتو حرام سرا منی دام چمگا پستاں و شر ہیروئین و شیشہ کشگا لگتاں۔ اے کمبہتاں یکپارگی وتی نشہ ویل کت۔ ہرچے کہ یکپارگی وتی نشہ ویل بکن، تو صدق ببے کہ آیاں وتی نشہ ویل دات، بلے من اشاں چو ویل نہ دیاں۔ رواں یک جہدے کنان و چاراں، منی نام مپتا شیطان نئے۔ ہو۔ ہا، ہا، ہا۔ من گوشاں میاں تو جوڑ ئے، سر چنڈو ئے، گڑا مارا درداں کوش۔ نہ اڑے، شما ہمت کنے، یہ درد ما کشتگاں، چیزی پاش نہ کپتا تو واجہ ئے۔ نی بلے ما بمریں نشہ نہ کنیں۔ ما اڑے مرچی سک گلوں، پرچا کہ نازگل و مزار جان منی چارگا اتکتن۔ زانے نازگلا چی گوا؟ چی گوا؟ گوشتی، تو وتا نشیاں پاک و پلگار بکنئے، آ روچا لوگا بیائے، من کائیگرے کشوں حیرات کنوں۔ تو بچار، جن ہچبر نہ لوٹاں آنی لوگ واجہ نشئی و برباد بباں۔ یہ ما مردین وتا داشت نکنیں، و بے سریں کاراں گوں وتی سرا گار کنیں۔ آو گڑا ہمیشیں ہمت کنے، شیطان پروش دے۔ ہاں، ہیں اڑے شیطانی پیداگیں۔ بل بل کہتے ہیں بے شرافا۔ شیطان پیداگیں، مارو نماز وانو بلی شیطان تچی۔ شیطان نماز بلی پورے دے نماز۔ ہاں دوستاں، شما چطور ایں؟ نہ ما تئی دوست نہ ایں نہ بیں۔ اگہ مئی دست برسی، ما درستیں نشیان گوشیں، وتی نشیان ویل کنیں، چو مئے پیما ببے تو واجہ ئے۔ شما ردیں پکرے کتگ۔ اے نشایاں شما ویل بکنیت، بلے ہمے نشہ شمارا ویل نہ کنت۔ ہمے ہیروئن و شیشہ شمارا ویل نہ کننت۔ گوہ وارتہ اڑے شیشہ ہیروئنا، چاریں باریں چتو ویل نہ کناں۔ جاہلی مکنیت، من دگہ شورے جتگ۔ من نی چہ شمارا زر نہ گراں۔ شما شپ و روچ ہمودا بیائیت و شر بکشیت۔ ہرچے کشت کنے بکشیت۔ آ وڑ رد دیوک نے، تو مارا رد دات نہ کنے تو واجہ ئے۔ تو نی ہرچی بکن، ما رد نہ وریں۔ نی ترا جواب ایں۔ تو یبرے مردماں گلائے، مپتا نشئی چیز دے، بل رندا بند کنے۔ ما ترا شر زانیں۔ شمئیگاں ہچبر بند نہ کناں، تریں بیائے بچکاسے۔ نئے چکاسگ دور شو، ہیروین شیشگ ما حرام کتگاں۔ ہیروین و شیشہ زاناں کدی ہلار بیتگاں۔ ما ترا گوشت ما نکشیں، تو توریں مپتا بدئے۔ نا منی بیلاں، منا چو پہک ویل مدئے۔ روئے برو، اگر نروئے ما ترا رسوا کنیں، ما تئی ہبر نگریں، نگریں تو واجہ ئے۔ من شمئے منواراں۔ بچکاں آسی روک کنے، داسی آس کنے، اے بے شرابتیں شیطان بے داغ کنگ نہ رو تو واجہ ئے۔ نا، من داغ دئیگ نہ لوٹاں۔ من گڑا ہمشیں روگایاں۔ لعنتیں شمارا۔ شما منا سک رد دات۔ دنیگا کسا منا چو رد نہ داتگ۔ بلے تئی مرید انگہ بازاں۔ پہ مئے بزگیں چاریں نپرانی کم بیگا تئی لشکر کم نبی، تو واجہ ئے۔ نی برو، مارا تئی ضرورت نہ۔ جوڑ بی، ما کمکے ترا بے تاہیر و پریشان کت، بلے دشمنا پٹی ہم باز انت۔ شر رسوا بی۔ شر رسوا بی۔ بچارے، بچارے۔ رسوا، رسوائی کرتے۔ اگاں نگیشاں گمانی تابا۔ اگاں نگیشاں گمانی تابا، اگاں نگیشاں گمانی تابا، ما رنگ رنگے وراں شرابا، ما رنگ رنگے وراں شرابا، اگاں نگیشاں گمانی تابا۔ ما انچیں بوجیگیا سواراں، ما انچیں بوجیگیا سواراں، ما انچیں بوجیگیا سواراں، نی مشکلیں سر بی بی تیابا، نی مشکلیں سر بی بی تیابا، ما رنگ رنگے وراں شرابا، ما رنگ رنگے وراں شرابا، اگاں نگیشاں۔ مئے عشق ءِ قصہ ہوں دریگتی کے، مئے عشق ءِ قصہ ہوں دریگتی کے، مئے عشق ءِ قصہ ہوں دریگتی کے، نبیستیں واہگ ءِ کتابا، نبیستیں واہگ ءِ کتابا، ما رنگ رنگے وراں شرابا، ما تہر تہرے وراں شرابا، اگاں نگیشاں۔ مئے دیدگانی چو تو خوشی تن، مئے دیدگانی چو تو خوشی تن، مئے دیدگانی چو تو خوشی تن، مدام کائے بلے حجابا، مدام کائے بلے حجابا، ما رنگ رنگے وراں شرابا، ما ڈول ڈولے وراں شرابا، اگاں نگیشاں۔ وپا نہ کن گوں تو وداری، وپا نہ کن گوں تو وداری، وپا نہ کن گوں تو وداری، مگند بزار تو انچ وابا، مگند بزار۔ ما تہر